السلام علیکم شیرول افتر کا پسر کرالو دټم کې موږ سمور اسکان ما ده نن دې جمعې ورځ ده 28 تاریخ ته وکړه ده نن ورځ جمعه مبارک شه دا ور اسکان ما روخی جان بسم الله الرحمن الرحیم حاجی سے ورش خان خبر کوم یمو کله کوټی کلان سلخونه ورا جکوم دی آی مو ورونه خویندی دی زبو شي سو خبر کوم پوښتې په دې فیس بک کې وہ برمنگم والا خر گو مانے جب پوچھے دو سال ہم کو پما مانے ڈی گرون دی وہ جمع انہوں نے دی دو سال سے وہی دے دو پوچھے شاہ رخ خان دا پوچھے ز پوچھے دو انٹرویو بھی کوم ستر کا پستر کا وہ بکی تو سی اگورے وہ چیمو انٹرویو دیر چی وہ ان شاء اللہ تعالیٰ تعالیٰ شیرے کے سید رحمان تو سید رحمان خٹک تھا دو سال ہم کوم وہ اگت ویا چی پوچھے مور دلی چیتا بڑا ہفتے تھا اسے نو ان شاء اللہ تعالیٰ خدا نے پخیر مانے رو والا وہ روش اخبل وطن تھا وہ ڈٹول ہوتا ہے ریکویسٹ اپیل قوم کہ اخبل وطن تروشے اخبل خور تروشے پلیز وہ پتہ سے مانے ڈیر پوچھے خراب موسم پوچھے رتلنے والا دے وہ اور بھی یخنی بھی سردی بھی دو گورا شکر الحمد للہ رب العالمین دو گورا پوچھے سنگ میر رکھا تھے بالکل چھوڑتا میر وہ ڈیر سے موسم دے وہ روشے اور نور بالکل دن جمع تھا وہ دو انٹرویو سے جمع سر کا پسر کا انشاء اللہ تعالیٰ وہ لیمو انٹرویو چکن دے نو شیر کے ان شاء اللہ تعالیٰ کا پدے جماعت کے موقع کا باپ رہے ہو جماعت کے موقع ڈیرا بازار کا ریز دا وہ سر سب وہی دے پوچھے دو راجا خان پوچھے ہوٹل کے دگا دے چگونے پکی جی پے خرچی جی گومک چل کے خرچی جی وہ اور سب پوچھے پاکستان کی ملوی جی وہ دو خو خپل وطن دے وہ دن ہم مکھ کے مو انٹرویو کری دی آؤ گورے وہ دو انٹرویو پوچھے شیرو خان دس دبیر قوم آپ پوچھے دی کٹنے نہ رگلے دے پوچھے دب وہ دتا مو چھ پلاک مانے وہ لگا ہوا پوچھے وہ پاگدے کے اشپا دا پچھتر تنان دے گوری وہ ٹھوزتا سلامونا کی تیجی سب دا پاگدے کے اشپا دا وہ پلیس پوچھے چھ تو سے پوچھے پورتا شے نو دی مو انٹرویو ہو گورے دیرہ مہربانی بھوگی وہ دو انٹرویو زمین قوم خوش کر دے برمنگم والا خلق ہوتا شیر رحمان تا پوچھے دو سلام قوم روزوانی تا دو سلام قوم سنگ چھ پالیس برے کی چھ سوک تھی صبر خان تا دو سلام قوم سوک چھ پالیس برے کی ہوشی سید وزیر خٹک تا پوچھے دو سلام قوم اور چھ دور سوی چھ پوچھے توست ملاو چھی نو پلیس وہی گرے وہ پوچھے ہوشے رہے تھے وہ سید رحمان تا داز دا عرض قوم مو ردلی چھ روسی پوچھے پدے بلے ہفتے کے وہ زو تا پسکائی مانے پوچھے دو سلام شرم پار سکائی مونے پارا انٹرویو کے زاغت ہے دو سالوں چھڑم میرا بانی بودی بھی سید رحمانہ تو تزا پوچھے اپیل کوم ریکویسٹ کوم کہ روسے یا اخپن ملک پجوس کے روسا پوچھے پپی آئے کے بلکہ ماں روسا ہاں میرا بانی میرا بانی وہاں کہتا روسے پوچھے پا اخپن وطن پجوس کے روسے وہ ڈیر شہ سرویسی دے وہ پوچھوئی اخپن وطن پجوس کے روسے پپی آئے کے وہ ڈاریک تا وہ اس قسم پوچھے تقریب پکی نشتا ہو روش اخبل ملتم وہ انجوائے اوکے او کا خیر بھی پوچھوئی او نن دی جمعے لو یاریز دا پوچھوئی انشاءاللہ تعالیٰ دو انٹرویو بھی کوم دی راجا خان پو اٹھل کے او ٹھولی او گورے او دی مو انٹرویو پوچھے آر سڑا گوری اور اس میں ڈیر پشاک کی گوری کھا لے او ڈیر پشاک منی گوری پوچھوئی پا ملان کی گوری پا کنیڈا کی گوری جاپان کی گوری ایمل کارے وہ گوٹ کی دی گوری چین کی گوری گوٹ پا گوٹ کی گوری او اخپن ملک تروں چھے زدہ تا بیاری کوئیسا پیل کوم چھے پاکستان چھے کم دے دا یو امن والا ملک دے او عظیم ملک دے او عظیم خلق کی ہو سی خوشی دی امن والا خلق کی ہو سی پاکستان چھے کم دے یو عظیم ملک دے او رو سی بیلکل والا سی او دا نور خبر ہے وہ پکی پوچھوئی وستا ہوتا بس سیپور دشتا سیپور دا ویلی نو کومنٹ سا ویا کنا لگا تنور دے اور تنور کے روٹے ہم تیاری جی دا بازار دا خسر سری ز کدر کم چ بپ کے زنانا ہم نہ نہ کرے دا نہیں او دے اگے دے پر مش کوشش کم چ کم تے بہ مت نور سے خبر رہی دی فی دو بیاو کم بالکل ورس السلام علیکم او ڈیرا مننا او خدا حافظ خدا حافظ ورس مننا تا خدا حافظ او دلش بازار تے بکے در کم تو اس بوتا یادونا تا پاتشی او بازا چرگی دی او چرگی چ کم دی خرسی جی شی عمل شپت رکھے کہ روان دے اور اس میں انٹرویو ویر کا بس وہ زنا کا تو خبر ہے کا تے ڈریمی اجی دے گرو تے اور انٹرویو دی ہاں دینی اس میں بھی ستر کا پستر کا جو خیا شے ستر کا پستر کا مویر کا وہ دو انٹرویو گرو دا
تو انٹرویو وګورا پوهه خبره وکړه زه تو انٹرویو ګورم ته تو انٹرویو ون انٹرویو نه نه زه چې نه اے ون خبره بالکل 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 او ان شاء الله تعالی مون انٹرویو ټول خلک ګورو دنیا دې ګوري دنیا شروع او دا کو ما چې زه پاکستان ته پوهه لږی مودې ته راغله پوهه ان شاء الله تعالی کا زه پوهه چې لوړه ما نو زه به تاسو شي شي پوهه انٹرویو غزې نه بالکل خیر وی ګوري بالکل او سترګه پسترګه مونږه خیر ان شاء الله تعالی ان شاء الله